السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ٹھیک ہے، خیریت ہے؟ امید کریندی ہاں اللہ تہاکوں ٹھیک کریسی، ٹھیک ہی ہوسو۔ اساں تو ٻہوں مشکل وچ آ ڳئے سے، بارشاں ہن بالکل ہی نہیں رکدے پیاں، نہ ڈی جی خان وچ بارش رکدی پئی ہے، نہ کوئی ٻئے علاقے وچ رکدی پئی ہے۔ ڈی جی خان وچ ٻہوں بارش ہے، کتنا ݙینہہ تھی ڳئے مسلسل بارشاں ہن، اتنا تنگی ہے، ہر چیز دی، کھاݨ پیوݨ دی چیزاں ٻہوں گھٹ تھی ڳئن، ملدی ہی نہیں، ملدی ہے تے اتنی مہنگی ملدی ہے۔ او مطلب چیزاں ہی مہنگیاں تھی ڳئن۔ ولا سندھ وچ، بلوچستان وچ اتنا سیلاب آیا پیا، اتنا جیویں پنجاب وچ ݙیہدے پئے نے، اتھاں ہی کولوں وی برا حال ہے۔ ساݙے اپݨے رشتے دار اݙڑ ڳئے، او سب اتنا پریشان ہن، زمیناں شمیناں ہر شے، فصلاں ٻݙ ڳئن، کوئی حال کائنی۔ ولا میݙی آواز تو تساں تک پہنچدی پئی ہے یا نہ؟ میں اڄ اے مائک منگوایا، میں آکھیا تہاݙے کولوں مطلب یوٹیوب تے میݙی آواز ٻہوں گھٹ ہوندی ہے، تساں کئی دفعہ شکایت کیتی ہے میݙی آواز نہیں آندی۔ میں ہݨ گھدے وی مائک، میں اے اٹیچ کر کے ولا لیساں نا، تہاݙے نال میݙی آواز آ ویسی۔ میں تہاکوں بارش ݙکھاواں، ݙیکھو کتنی بارش تھیندی پئی ہے، صبح کوں بارش اتنا رکدی نہیں پئی۔ ٻہوں بارش ہے، ٻہوں بارش ہے، بارش ہے۔ بارش ہے، بارش ہے، ٻہوں بارش ہے۔ اتنا نقصان ہوا ہے، اتنے بارش تلے سیلاب ہے، ونڄو تو ونڄو کݙے۔ بہت برا حال ہے، کچھے کوئی مطلب سہولت کائنی رہ ڳئی، بجلی دے تار ٻݙ ڳئے، کچھے نہ سبزی ملدی ہے، نہ کوئی کچھے ملدی ہے، ٻالیں کوں بندہ کیا ݙیوے؟ اتنا مشکلات ہے، انہاں زمیناں شمیناں، ہر بندہ ہی پریشان ہے، ہر بندے کوں ہر چیز دی تنگی تھی ڳئی ہے۔ دعا کرو اللہ تعالیٰ بارشاں کوں روک ݙیوے، ہر کہیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ گھر کولوں وی بندہ نہیں نکل سڳدا، کݙاہیں ݙکھ سکھ کتھائیں وی نہیں پہنچ سڳدا، اتنا برا حال ہے۔ دعا کرو، اتنا رات کوں اذاناں ݙتے نے، ایہو ݙتے نے، بارش روکݨ واسطے، بارش ول وی نہیں رکدی پئی۔ اللہ تعالیٰ دی کوئی ایسی ناراضگی ہے، اللہ بس معاف کرے، ہر مسلمان کوں معاف کرے، ساکوں معاف کرے۔ ساݙا حال برا ہے، ساݙے واسطے دعا کرو، اللہ پاک راضی تھیوے، بارشاں رک ونڄن۔ کپڑے دھوو تو او نہیں سکدے، کھاݨا کچھے لکڑے مکڑے تو سوچو ہی نہ، گیس ہی نہیں ملدی، کݙاں بندہ گیس گھنے۔ ہر شے اتنی مشکلات وچ آ ڳئے سے۔ ساݙے واسطے بہت ساری دعا کرے۔ ویڈیو مختصر ہے، میں ایہو تہاکوں حال ݙسیندی پئی ہاں۔ بارشاں ہن، صرف مسلسل بارشاں ہن۔ سیلاب ہے ڈی جی خان وچ، آسے پاسے ہر پاسے سیلاب ہے، ہر پاسے جتھاں جتھاں کوئی ہے، او اتھاں ہی پھس ڳئے، کوئی نکلݨ دا رستہ کائنی۔ گھر کولوں نکلدے سے ولا گھر تک ہی کوئی نہیں پہنچ سڳدا، اتنی بری صورت حال ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ ساݙے واسطے دعا کرے، بہت ساری دعا کرے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ میں کݙاہیں استعمال نہیں کیتے، فرسٹ ٹائم گھدے نے، فرسٹ ٹائم استعمال کریندی پئی ہاں۔ اے چیز ہے۔ اے لا کے جلے ویڈیو بݨیساں، امید ہے میری آواز تساں تک ضرور پہنچسی انشاءاللہ۔ بس دعا کرو اے مصیبت کولوں چھٹکارا ملے، جیڑھی آفت آئی ودی ہے، جیڑھی مصیبت آئی ودی ہے، اللہ تعالیٰ دی ناراضگی ہے، اللہ تعالیٰ اے معاف کر ݙے۔ ساݙے چھتاں ترمدیاں پن، ہر پاسے پاݨی ہے، ٻاہروں نکلݨ دا رستہ کائنی، اتنا محصور تھی کے رہ پئے سے، ٻہوں برا حال ہے۔ دعا کرو اللہ پاک رحمت کرے، ٻہوں پریشانی ہے۔ ویڈیو بݨاوݨ دا ارادہ کائنا ہئی، لیکن اچانک بارش آ ڳئی۔ میں کہ تھوڑا جیہا اپݨا حال تہاݙے نال شیئر کراں، تہوں تھوڑی جی بݨائی میں۔ میں کہ تہاکوں اپݨا گھر دا حال ݙیواں، ڈی جی خان دا حال ݙیواں تھوڑا جیہا۔